السلام عليڪم سيٺ صاحب. وعليڪم السلام ڀوتار سائين ويهو ويهو. ڪپڙو يار وٺڻو آ مان کي. ڏيکار ڪو ڏيکار. ها ڀا ڪپڙا کوڙ. ڏسو نه هي ڏس پنهنجي ورائٽي آئي ٿي. واه واه. هي به اڃا اسپيشل ڪوالٽي جي وڌيڪ جي فلش ۾ جي. هي يار دٻلن ۾ ڇو بند آهن هو نه هوندا آهن هڪڙا ائين تاڪيا. اهي به آهن. اهي ڏيکار اسپيشل ڪوالٽي آهن سائين توهان وڏيرن جي لاء. هي وري ننڍڙيون کڻي وينديون چونديون ابي ڪتاب آندا آهن الائي ڇا. ٺيڪ آهي اهو به ڏيکاريون ٿا توهان. هائو ڏيکار نه تاڪي وارا. تاڪي وارا لاء. ها ڪپڙو ڪيئن آهي هونئن؟ ڪپڙو ماشاء الله ڪهڙو ڪلر ٿو پسند ڪر. هي ڏسو آسماني ڪلر اٿو پائڻ کان پوء جهڙ ماڻهو. سولو کڻي آ سولي. هي آئس ڪريم ڪلر ڏسو آ نئين ڪوالٽي آئي ٿي. هاء هاء هيء ڪوالٽي ڏس وري. هي ڀلو لڳي ٿو. ماشاءالله ڪلر ڀلو آ. ٻيو ڪو ڏيکار يار ڪو ائين معنيٰ. ها فائيٽ ته پاتل ٿيندي انهي کي ڇڏي ٿو ڀلا. فائيٽ وري ڇا آهي؟ جهڙو او زبردست ڪلر بابا. اچي ويو سيٺ جي لاء ميندي ڪلر. هي تي ته ڏس نه. اڃا وري تنهنجا ڪپڙا صحيح نٿو ڏي. واه واه. ها ڀائي گرين ۾ ٿي. هو جيڪي پيا آهن هو اهي وڏا. خدا جي ڪا مار پئسا لاء وڙهندو الائي نه. 50 جوڙو لارايو اٿئي صبح کان وٺي. ابا هي به ڀلو ٿي. ها کولي ته ڏي چنڊرائي ٿي ڇا؟ هي ڪهڙو مزور رکيو ٿي يار؟ هي اڃا وڌيڪ شيء ٿي. ها هي به اڃا ڀلو ٿي. اڇو ته هجي ئي نه اڇو مان وٽ ميرو ٿي ويندو. ڪلر ڏيکار نه بابا. ڪو معنيٰ ڪلر اهڙو ڏيکار جيئن ڪپڙو اهو ميرو نه ٿئي مان وٽ. اهو نه پيو آ اهو سامهون اهو. اهو اهي ٽي چار ڪلر پيا آهن لايا هي وارا هي وارا تيز ڪلر اهو اهي. هي ڏس وا. هي چڱو لڳي ٿو ٿلهو به آهي پر اڃا ٻيو ڪو اڃا ائين سٺو ڪو ڏيکار مان کي وي آء. هي ڏس بابا. ها هي صحيح آهي. گهڻي ڏيو ٿا هي سيٺ؟ هو 2000 هلندو توسان 1800 ٿيندو. ها. ها شيء ڀلي آهي شيڊ ۾ ڪپڙو. صحيح صحيح. بابا هاڻي هن مان گهڻا ڪڍي ڏيانء جوڙا هن مان گهڻا جوڙا ڏيانء ٻڌائيندو وڃ. ايترا مان ڇا ڪندم مان کي وڳو ٿورئي وٺڻو آ. باقي ڇا وٺڻو آ توکي. بابا اي توکي خبر ناهي مان سامهون ريڙهي هلائيندو آهيان ٽماٽن جي صافي جي لاء ڪپڙو کپي ٿو. هتي معنيٰ تون صاف صافي لاء ڪپڙو وٺڻ آيو آهين. يار دڪان ڪپڙي جو آ ڪپڙو ملندو نه اها ڪهڙي ڳالهه آ. ات ته پادر نه هڻان هي ته 50 جوڙو لارايو اٿئي صافي لاء. هاڻي جيڪو پسند ايندو. پنهنجي پرسنالٽي ته ڏس. مان توکان وڏو وڏيرو آهيان. اٿ ته مڇان پٽي رمول نه ڪيان. يار هي سيٺ طريقو آهي 50 جو ئي ڏي مان کي کڻي ٿورو ڪٽي ڏي صافي ڪندم نه ريڙهي جي لاء. ٿوري تون معتبر آهي هتي 50 جوڙو لارايو اٿئي 50 روپيه ڪپڙي کان. ڇو تون پئسا وٺين ٿو پوء ڏي نه مان کي اها ڪهڙي ڳالهه آ. هل ته ته پادر نه هڻون. ڇو پادر هڻندين يار شهرداري آ تون 50 جو هتو مان کي ڪٽي ڏي نه. شهرداري نه آهي هتي هل. يار عجيب ماڻهو آ ٻيا دڪان ڇڏي هيڏي آيو آ هن مان مون کي 50 جو ڪٽي ڏي هن مان 50 جو ڪٽي ڏي مان کي 50 جو هن مان ڪٽي ڏي نه. 50 جو صافي ڪندين گهر کڻي ويندين ڪپڙا سبائيندين. صافي ڪندم يار هو ٽماٽن جي ريڙهي بيٺي آ نه صاف ڪندم تال پتري. اڙي هل هتان. يار ڌڪا ڇو ٿو ڏين. پئسا وٺندين نه پنهنجا ڳالهائين ڪيئن ٿو ڇو مان کي ڪٽي ڏي نه هتو 50 جو ڪٽي ڏي. اڙي بابا مٿو نه کاء وڃ صافي بابي ٻي جاء تان وٺ. مان کي هن مان 50 جو ڪٽي ڏي ته جهيڙو ٿيندوئي دڪاندار ناهي ڇا تون. بابا منهنجو ميٽر گهمي ويندي پادر کائيندي هل هتان. نه ويندم مان کي ڪٽي ڏي هن مان 50 جو ڪٽي ڏي مان کي. اڙي هل هتان يار ناهي 50 جو. بابا ڇو نه پئسا مان ڏيان ٿو مفت ۾ ڏين ٿو ڇا تون. اتي هلي بيهه. مان توکي ڪپڙو ڪٽي ڏيان نه مان ڪٽي ڏيان. ها هل مان اتي بيهان ته 50 جو ڪٽي ڏي. هل مان توکي بيهه کڻي ڏيان ٿو. ڪٽي ڏي نه هيڏي ڪاڏي اچي ٿو. اتي بيهه ڪپڙو هيڏو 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 ڪپڙو هيڏو پيو آ. هن مان 50 جو ڪٽي ڏي نه مان کي هن مان. ڪٽي ڏيان هيڏو پيو آ. ها. هلي پيا هڻان چاچا. نه نه وڃان. داداگيري هل تون 50 جا ڪپڙا وٺ. خدا جي مار. وڃان ٿو نه پوءِ، وڃان ٿو نه. مڇان ته ڏس پنهنجون هليون آ ڪپڙا وٺ. مان بس هوڏو ورتم ڪپڙا. ها وڃ بابا وڃ، غرق ٿي. 50 جا ڪپڙا وٺ. واهه لکيون. عجيب ماڻهو آ يار.